اللہ اکبر للہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر للہ الحمد اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر للہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر للہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر للہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر للہ الحمد بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ حمدا کثیرا کما امر ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لمن جاد به وکفى ونشهد ان محمدا عبده ورسول سید الجن والبشر صلی اللہ علیہ وآلہ وأصحابہ وسلم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی محمد وعلی آلہ واصحابہ وبارک وسلم ثم السلام من الحق الحقیق الخلیفۃ الحقیق امیر المومنین ابی بکر صدیق رضی اللہ تعالی عنہ ثم السلام من الملك الوهاب على ذي الحصاب ناطق بالحق والصواب امير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى عنه ثم السلام من الملك الديان على النورين والبرهان امير المؤمنين عثمان بن عفان رضي الله تعالى عنه ثم السلام من الولي على امير الوصي اسد الوالد امير المؤمنين علي بن طالب رضي الله تعالى عنه امير المؤمنين محمد حسن وابي عبد الله الحسين رضي الله تعالى عنهما وعلى امهما سيدة النساء فاطمة الزهراء رضي الله تعالى عنها وعلى ام المكرمة بين الناس الحمزة والعباس رضي الله تعالى عنهما وعلى ستة الباقية من العشرة المبشرة الصالحات المهاجرين والأنصار والتابعين الأبرار الأخيار إلى يوم القرار رضوان الله تعالى عليه أجمعين اللهم نصر دين محمد صلى الله عليه وآله وسلم واجعلنا منه واخذل من خلا دين محمد صلى الله عليه وآله وسلم ولا تجعل منهم عباد الله رحمكم الله إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى